جلسے دی سٹارٹنگ ہے سائیں، جلسہ اڄ خان گڑھ لوݨ والی کوٹھی۔ ماشاءاللہ، اے سائیں رلاں والی دی پارٹی، ججو نون دی۔ ماشاءاللہ، ناں اپݨا ملک احمد مدور صاحب ایں پارٹی دے سربراہ ہن۔ ماشاءاللہ، اڄ سائیں جلسہ ہائی لیول دا جلسہ ہے۔ مقرر جوڑ ہوسی اڄ انشاءاللہ ججو نون دا، پیر ظہور شاہ والے دے مد مقابل ہوسی۔ ماشاءاللہ، انشاءاللہ سائیں اللہ پاک عزت ݙیوے تہاکوں۔ ٹھیک۔ ݙاند پیر ظہور شاہ والا۔ ماشاءاللہ۔ ݙاند دا ناں کیا ہے سائیں؟ کملا۔ ݙاند کملا۔ ماشاءاللہ، ݙاند ملتان توں حکوسن دی پارٹی دا۔ ݙاند دا ناں سائیں ملنگ بادشاہ، سعد غلام حسین۔ ݙاند دا ناں ملنگ بادشاہ۔ نمکوں والا، دال والا، چنے والا، کھجور والا جی۔ پاݨی والی بوتل، پاݨی والی بوتل، صاف پاݨی والی بوتل پئی ہے۔ نمکو کھا لو، نمکو کھا لو، دال کھا لو، چنے کھا لو۔ ماشاءاللہ، ݙاند ججو نون والا، ݙاند دا ناں رپیٹر، جو کہ مدعی ہے پیر ظہور شاہ والے ݙاند تے کملے تے۔ نون دے، ججو نون دے۔ ماشاءاللہ، اے ججو نون دا چھوٹا بچہ، ایندا ناں کبوترا ہے۔ ماشاءاللہ۔ ݙاند محبوب خان بلوچ دا رلاں والی توں۔ پارٹی انصر بلوچ۔ ماشاءاللہ۔ اور ججو نون دی پارٹی۔ ݙاند شیرو۔ ماشاءاللہ۔ محبوب خان بلوچ دا ݙاند شیرو، رلاں والی توں، پارٹی ججو نون دی۔ ݙاند اسلم خان بلوچ دا، پارٹی حکوسن ملتان توں۔ ماشاءاللہ، ݙاند پڑ پھردے پن۔ ݙاند خان محمد اترال دا مٹھو۔ ݙاند کالے کنے والا۔ ݙاند ماشاءاللہ ججو نون دا۔ رپیٹر آ ڳیا۔ پارٹی ججو نون۔ انصر خان بلوچ۔ اے ݙاندیں کوں پڑ پھرویندے پن۔ ماشاءاللہ، رلاں والی توں۔ ماشاءاللہ۔ اچھا۔ محبت تے پیار ہے ساݙے واسطے ہے، ساݙا مہمان ہے، ساݙی ماشاءاللہ۔ اساں خوشی دا میلہ ویندے پئے ہیں، محبت ہے، ہک ٻئے نوں سڄݨ ملے۔ جی ہاں۔ ساݙا کہیں نال کوئی او کائنی۔ ساݙا اے خوشی دا میلہ ہے، ݙاند دی جنگ ہے، ݙاند جیڑھا ڈھہیسی۔ جی ہاں۔ جیڑھا منصف فیصلہ کر ݙیسی، ساݙا اوہو فیصلہ ہے۔ باقی اساں کہیں دے فیصلے تے کائنی۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ کاکے صادق دا جیڑھا منصف آسی، ساݙا باسی۔ جی ہاں۔ بھائیں دی صلاح کٹھے۔ ٹھیک۔ ݙاندیں دے پیر ہن، ݙاند جیڑھا ڈھہیندا پئے، ٹھیک ہے نا، اساں اوندے حق تے برابر ہیں تے تلے۔ جی ہاں۔ اساں او کہنا۔ کاکا وچ کھڑے، جو فیصلہ منصف کر، منصف کر۔ فیصلہ۔ باقی اللہ دا نام ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ اساں تنازعے والے، مخالفت والے نہیں بھئی، اے جت ڳئے تے اے ہار ڳئے، اے 2 منٹاں دا کھیل۔ جی۔ اوندے وچ ہک جیتݨے، ݙو ہی جتنے چنڳے ہو۔ محبت والا ساݙا ہی ہو۔ جی۔ ساݙا پیار، اساں محبت۔ 20 سال توں ایں شوق وچ ودے ہیں، اساں کݙاں کہیں نال زیادتی نہیں کیتی۔ بالکل۔ اور نہ ہی ساکوں کوئی شوق ہے کہیں کوں بے عزت کرݨ دا۔ صحیح ہے۔ اساں آندے ہی عزت نال ہیں، اللہ کریسی ویسوں عزت نال۔ انشاءاللہ۔ لیکن سارے نال او بھرم والی ڳالھ رکھیسوں کہ ایویں اپݨے آپ کوں بحث نہ تھیوے، اے ݙاند آندن پئے تے جاندن۔ جی، جی، جی۔ انشاءاللہ۔ اے دنیا دا کھیل، اے میل ہے ساݙا۔ جی ہاں۔ اے میلہ سڄݨاں دا میل ہے۔ سڄݨاں دا۔ ماشاءاللہ۔ چار سڄݨ کٹھے تھی کے اوندے وچ محبت بݨ ڳئی۔ سارے سڄݨ مل ویندے ہیں، گپ شپ تھی ویندی ہے۔ جی ہاں۔ باقی اے بے حوصلہ تھی ونڄݨا، نہیں، نہیں، جیڑھی ڳالھ میں کیتی نا، اے بالکل نہ۔ علاقے دا جیڑھا منصف ہوسی، ساݙا جیڑھا منصف ہوسی، جو فیصلہ کریسی، سب کوں۔ آمین۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا، باقی ٻیا کہیں دا کوئی حق کائنی۔ سوار ڄاݨن، سوار نال سوار ڄاݨے۔ جی۔ میلہ کاکے دا تاں ساݙا ہے۔ ٹھیک ہے، رانا ججو نون تھی ڳیا، ملک احمد مندور تھی ڳیا۔ ماشاءاللہ۔ سوجے بعد وچ والے کاکا صادق۔ دعا خیر دی واسطے خیر دی، میلے دی سٹارٹنگ، ماشاءاللہ، جلسہ اڄ ہائی لیول، خان گڑھ لوݨ والی کوٹھی۔ اے وت اللہ بہتر ڄاݨدے سائیں۔ ماشاءاللہ سائیں، پڳ باندھی تھیندی پئی ہے۔ اللہ خان مان کیتا ہے۔ اے پیر ظہور شاہ دا وݙا بیٹا ہے۔ ساݙے واسطے چلو، آؤ۔ اے دی ساݙی پراݨی والا جنگ ہے۔ والی ماشاءاللہ، ݙاند ملک عمران ارائیں دا چھوٹا کمانڈو۔ ججو نون دا گڈا تھی ڳیا۔ گڈا۔ پہلے تلے تل لڳ ڳیا۔ ٹھیک۔ پہلے پہلے۔ ججو نون دا گڈا۔ ٹھیک ہے۔ ججو نون۔ ماشاءاللہ سائیں، پہلا جوڑ لڳ ڳیا۔ ججو نون دا گڈا تلے لڳ ڳیا، پہلا جوڑ۔ ماشاءاللہ، پالٹی انصر بلوچ، ججو نون۔ پہلا جوڑ لڳ ڳیا ملتان توں اتے ݙاند رانے فہیم دا۔ ماشاءاللہ، پہلا جوڑ ججو نون دا تلے گڈا۔ ابابیل۔ ماشاءاللہ، ݙاند رانے فہیم دا ابابیل آ ڳیا۔ ݙاند تیار ہن سائیں۔ اتے ݙاند ملتان توں ابابیل لڳا کھڑے، تلے ݙاند رلہاں والی توں چھوٹا گڈا لڳا کھڑے، ݙاند گڈا۔ ہک چھٹ ڳئے، کچا تھی ڳئے۔ ݙاند کچا تھی ڳئے، ابابیل کچا تھی ڳئے۔ ڳئے سائیں۔ اتے ݙاند ملتان توں ابابیل، تلے ݙاند کمانڈو گڈا۔ اتے ݙاند رانے فہیم والا ابابیل، تلے ݙاند ججو نون والا گڈا لڳ ڳیا۔ ماشاءاللہ۔ ݙاند ون تھی ڳیا گڈا۔ ماشاءاللہ، ݙاند ججو نون دا گڈا ون تھی ڳیا۔ گڈا ون تھی ڳیا ابابیل توں۔ پہلا جوڑ۔ ماشاءاللہ۔ اے پیسے سٹے نے، اے ٻال ہن جیڑھے حالات ہے۔ ماشاءاللہ، ݙاند گڈا ون تھی ڳئے۔ ماشاءاللہ، گڈا۔ ماشاءاللہ، ݙاند ججو نون دا گڈا، جو کہ ون تھئے۔ ماشاءاللہ، ݙاند گڈا ابابیل توں ون تھئے، پہلا جوڑ رلاں والی توں۔ ماشاءاللہ۔ ہاں، ݙاند گڈا ون تھی ڳئے۔ ماشاءاللہ، ݙاند چھوٹا کمانڈو۔ ملک عمران ارائیں والا اتے لڳ ڳئے، ݙوجھا جوڑ۔ ݙاند اسلم خان بلوچ دا لڳ ڳیا۔ ݙاند دا ناں مٹھو، تلے لڳ ڳیا ݙوجھا جوڑ، اتے کمانڈو، تلے مٹھو۔ ماشاءاللہ، ݙاند تیار ہن، ݙوجھا جوڑ۔ اتے ݙاند کمانڈو لڳ ڳیا، ملک عمران ارائیں والا، تلے ݙاند اسلم بلوچ والا لڳ ڳیا۔ چھوٹ تھی ڳئے سائیں۔ اتے ݙاند ملک عمران ارائیں والا کمانڈو لڳ ڳیا، تلے ݙاند اسلم بلوچ والا لڳ ڳیا۔ کمانڈو ݙاند خان گڑھ توں، اسلم بلوچ والا ملتان توں۔ کمانڈو ون تھی ڳئے۔ ݙاند کمانڈو ون تھی ڳئے۔ ملک عمران ارائیں والا ݙاند کمانڈو ون تھی ڳئے۔ ماشاءاللہ، ݙاند کمانڈو ون۔ انہاں دی پارٹی دا ݙوجھا نمبر گھندا پئے، پہلا نمبر وی ساݙا ہے، ݙوجھا نمبر وی ساݙا ہے۔ ڳلاں چار ہے نی، دلا صبر دیاں، پہلی ڳالھ مینوں سݙ گھدے آئے نہیں۔ او ݙوئی ڳالھ ہے، میں بندہ توڑ نہیں بھڄساں، تساں نیت اچ ونڈ گھدے آئے۔ تری ڳالھ ہے، میرے تن دے ترائے تھڳڑے، او تساں لاݨ تے تول ونڄیا ہے نہیں۔ او چوتھی ڳالھ ہے، کاکو ماس غریب ہے، بندے بندے نوں ونڄ آکھیا ہے نہیں۔ دے بعد آلیوں، کوئی ٻیا ہی نہیں تاں والی گھن آ، اساں والی بھڄائی۔ 10 توں ہتھوں نہیں نکلدی۔ سݙ گھدے بشا شریک تے موڑݨ تے۔ سک ملک سلام کریندا، مجبور نہ کر ہتھ جوڑݨ تے۔ تعلیم تعلق ہک پاسے تیں جھٹ نہیں لایا تروڑݨ تے۔ ݙاند ماشاءاللہ ملک عمران ارائیں والا ݙاند چھوٹا کمانڈو جو کہ ون تھئے اسلم بلوچ والے ݙاند سجا آباد توں۔ ماشاءاللہ پوری برادری کوں، ارائیں برادری کوں میݙے طرفوں مبارکاں تھی ڳیاں۔ ماشاءاللہ ڈھیر ڈھیر۔ اے ماشاءاللہ اے ساری ارائیں برادری ہے، تاکہ عمران بھائی دی سپورٹ اچ آئے ودن۔ ماشاءاللہ ساری برادری کوں مبارکاں۔ ماشاءاللہ استاد کاکو جو کہ کمانڈو ݙاند دے سوار ہن، استاد کوں سارے طرفوں مبارکاں تھی ڳیاں سائیں۔ ماشاءاللہ عمران بھائی ہݨ دے ابو جی ہن۔ ماشاءاللہ چاچو تہاکوں مبارکاں تھی ڳیاں ٻہوں ساریاں۔ ٹھیک ہے، ارائیں برادری کوں سائیں۔ ݙاند تلے کالے کنے والا لڳ ڳیا ڈی جی خان توں۔ ماشاءاللہ۔ اتے ݙاند سجا آباد توں۔ ملک صادق ممبر دا سانول۔ ݙاند دا ناں سانول سائیں۔ تلے کالے کنے والا، اتے ݙاند سانول۔ ݙاند واپسی آ ڳئے۔ اے سانول ݙاند۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ سائیں، میلے دی دوبارہ سٹارٹنگ۔ میلہ ضد دے باوجود وی ݙو جوڑ واہندے پن ماشاءاللہ۔ ملک صادق ممبر والا ݙاند سانول ویندا پئے اتے۔ تلے ݙاند کالے کنے والا ویندا۔ ݙاند کالے کنے والا ویندا پئے سائیں۔ تلے ݙاند کالے کنے والا، اتے ݙاند صادق ممبر والا سانول۔ ٹھیک ہے سائیں، سرائیکی میلہ چینل دا ناں ہے، سرچ مار گھنسو۔ بابا ٹھیک ہے۔ ماشاءاللہ ݙاند تیار ہن۔ اتے ݙاند صادق ممبر والا ملتان سجا آباد توں، تلے ݙاند ماجد خان کالے کنے والا ݙاند تلے لڳ ڳیا۔ اتے ݙاند سانول، تلے ݙاند کالے کنے والا۔ چھٹ تھی ڳئے، کچا چھٹ۔ ݙاند کالے کنے والا چھٹ ڳئے۔ اتے ݙاند سانول، تلے ݙاند کالے کنے والا۔ اتے ݙاند صادق ممبر والا سانول، تلے ݙاند ماجد خان والا کالے کنے والا۔ ݙاند کالے کنے والا ون تھی ڳئے۔ کالا ݙاند کالے کنے والا ون تھی ڳئے۔ صادق ممبر والا ݙاند سوہݨے سانول توں۔ سانول توں ݙاند ون تھی ڳئے۔ ماشاءاللہ ݙاند کالے کنے والا ون تھی ڳئے۔ ماشاءاللہ ݙاند کالے کنے والا جو کہ ون تھئے صادق ممبر والے توں۔ ماشاءاللہ ݙاند کالے کنے والا جو کہ ون تھئے صادق ممبر والے ݙاند توں، سانول توں۔ ماشاءاللہ میݙے طرفوں مبارکاں تھی ڳیاں سائیں۔ ݙاند مدئی جوڑ لڳ ڳیا۔ ماشاءاللہ ݙاند ججو نون دا رپیٹر۔ مدئی ݙاند۔ مدئی ݙاند۔ ماشاءاللہ رلاں والی توں۔ مدئی ݙاند۔ ݙاند دا ناں رپیٹر۔ ججو نون دا۔ ماشاءاللہ۔ ݙاند رپیٹر۔ اتے لڳ ڳیا۔ تلے ݙاند ظہور شاہ والا لڳ ڳیا۔ کملا۔ تلے ݙاند ظہور شاہ والا کملا لڳ ڳیا، اتے ݙاند رپیٹر لڳ ڳیا۔ ݙاند کملا لڳ ڳیا، ظہور شاہ والا، ملتان توں۔ میری ڳالھ سمجھ۔ جیلے چار بھراواں دا رضوان تھی ونڄے، اللہ دا رضوان نہیں تھی ونڄے۔ جے چار بھرا تیرے نال نال، اللہ تیری مدد تے نال تلو۔ ماشاءاللہ، ساݙے پیارے چاچو محبوب خان بلوچ، ظفر خان بلوچ، عاقل شاہ، سارے پیارے بھائی ماشاءاللہ میلے تے تشریف گھن آئے، رلاں والی توں بہت دور دراز توں آئے ودن۔ ماشاءاللہ میلے دا مزہ آندا پیا ہوسی۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتے ݙاند لڳا کھڑے رلاں والی توں ججو نون دا، رپیٹر تلے ݙاند ملتان توں ظہور شاہ آلا کملا۔ چھوڑ، کچا تھی ڳیا ݙاند، ہک چھٹ ڳئے، ہک کائنی چھٹیا۔ کلا چھٹ ڳیا ول سائیں۔ ݙاند کلا چھٹ ڳیا ظہور شاہ آلا۔ ݙاند ظہور شاہ آلا چھوٹا آیا ہے کملا، او نہیں چھٹیا ݙاند۔ ݙاند ججو نون آلا رپیٹر۔